وش اتک ئے مہروانیں چاروکاں، مرچی گوادر ءِ توار ءِ نوکیں ویلاگ ءِ تہا ما ہبر ءُ حال کنیں بلوچستان ءِ انیگیں جاورانی سرا کہ بلوچستان ءِ اے جاوراں بی وائی سی ءِ سرجمیں رہشون دزگیر کنگ بوتگاں، سرجمیں بلوچستان ءَ یک جنزے بنائیں وتی رہشونانی آجوئی ءِ ہاترا ءُ اے درگت ءَ بلوچستان نیشنل پارٹی سردار اختر جان مینگل ءِ سروکی ءَ مستونگ ءَ یک نندانکے جاری ایں ءُ آ نندانک ءِ پلہ مرزی ءَ بلوچستان ءِ تقریباً گیشتری پارٹیاں آئی ءِ پلہ مرزی کتگ ءُ سردار اختر جان مینگل ءُ بی این پی ءِ نیمگ ءَ گوشگ بوتگ کہ 6 اپریل ءَ مستونگ ءَ چہ روانک ءِ دروشم ءَ آ ہر وڑ ءَ شال ءَ رواں۔ شال ءِ جاور اش انت کہ شال ءَ موبائل انٹرنیٹ سروس، شال ءِ پترگ ءِ دگ ءِ راہ سرجم ءَ بند کنگ بوتگ ءُ چر گوجگ بوتگ۔ ءُ ہمے درگت ءَ گوادر ءَ حق دو تحریک گوادر ءَ ہم 7 اپریل ءَ گوادر داں شال ءَ یک روانکے کشگ ءِ جار جتگ۔ یک نیمے حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ ہم عکس گون انت گوں اے جار ءِ تہا، ءُ دومی نیما واجہ حسین واڈیلہ ءِ عکس ہم گون انت گوں۔ اے بیان کہ دئیگ بیتہ، حق دو تحریک گوادر ءِ نیما دئیگ بیتہ کہ حق دو تحریک گوادر چہ گوادر داں شال ءَ یک روانکے کشی پہ بیگواہیں، پہ بندیگیں بلوچ رہشونانی ہاترا۔ بلے دومی نیما مرچی حسین واڈیلہ حق دو تحریک ءِ سروک ءِ دگہ یک بیانے اتکگ ءُ آ ہمے گوشگ ءَ کہ اے سیاست کنگ ءِ وہد نہ انت ءُ انو راج بہر ءُ بانک مہ بیت، بلکیں یکیں لانگ مارچ کہ سردار اختر مینگل ءِ سروکی ءَ 6 اپریل ءَ روگ ءَ انت، بایدیں بلوچ راج ہمائی ءَ بہر بہ بی ءُ ہما لانگ مارچ ءَ جوائن بہ کننت ءُ ہمائی ءَ بہر بہ بنت، دیم پہ شال ءَ برونت۔ حسین واڈیلہ ءَ گوشگ لوٹگ ءَ انت کہ گوادر ءَ چہ حق دو تحریک ءِ روانک ءَ 7 اپریل ءَ کشی، ایشی ءِ اے وہد ءَ ضرورت نہ انت۔ نی جست اے ودی بی کہ حق دو تحریک ءِ جند ءِ نیما اے بیان اتکا، اودا حسین واڈیلہ ءِ ہم عکس لگوک انت، مولانا ہدایت الرحمان ءِ عکس ہم یک نیمے لگوک انت۔ حق دو تحریک ءِ نام ءَ اے اسٹیٹمنٹ دئیگ بوتا۔ آیا حق دو تحریک ءِ جند ءِ سروک ءَ را جست کنگ نہ بیتا؟ حسین واڈیلہ اے درگت ءَ سرپد نہ انت۔ بیا سجن چہ پیسر چاریں کہ حسین واڈیلہ وتی اے ویڈیو کلوہ ءِ تہا گوشتا چی۔ آئی ءَ چہ پد اختر جان ءَ اعلان کتا کہ 6 تاریخ ءَ ما یک رندے پدا لانگ مارچ کناں، کوئٹہ ءِ نیما رواں۔ تو یک رندے پدا من گوشاں، اے گنجائش نیں کہ نی ما پدا بلوچاں لانگ مارچ ءِ نام ءَ تقسیم بکنیں۔ بلکیں لانگ مارچ یکے، من نہ گوشتا ہلار نئیں، اے فلسفہ ءَ چہ بایدیں ما در بیائیں، یکیں لانگ مارچ بہ بی، بلوچ تقسیم کنگ مہ باں۔ منت۔ اے ویڈیو تامر ءِ تہا واجہ حسین واڈیلہ گوشگ ءَ انت کہ اے وہد بہر ءُ بانکی ءِ نہ انت، راج سرجم ءَ تپاک بہ بی، بلوچ ءِ حقی ئیں راہشون اے وہد ءَ بی وائی سی ءِ قیادت ءَ ڈاکٹر ماہ رنگ ءُ آئی ءِ ہمراہ کنگ ءَ کہ سرجمیں بلوچستان آیاں ہور ءُ یکجاہ کتہ۔ اے درگت ءَ گوادر ءَ چی یا دگہ تاریخاں، دگہ نوکیں لانگ مارچ ءِ یا روانک کشگ ءِ ہچ ضرورت نہ۔ کسے ہم اگاں روانک کشی دیم پہ شال ءَ روت، گڑا سردار اختر جان ءَ جوائن بکنت، بروت ءُ دگہ دگہ تاریخاں چوشکہ جمہوری وطن پارٹی ءَ یک لانگ مارچے ڈیرہ بگٹی ٹو کوئٹہ جار جتگ ءَ، بلے جمہوری وطن پارٹی ءِ گوستگیں شپ ءَ ما دیستگ ءَ کہ گوہرام بگٹی چہ دزگیر کنگ بوتگ ءَ۔ ہمے وڑا حق دو تحریک ادا گوادر ءَ چہ جار جنگ ءَ انت ءُ حسین واڈیلہ ہمے گوشگ ءَ انت کہ ہچ ضرورت نہ انت۔ اے درگت ءَ ما واجہ حسین واڈیلہ ءَ گوما ہبر ءُ حال کنیں کہ آئی ءِ اصل موقف چی انت، آئی ءَ پرچہ اے بیان داتا ءُ آ چی گوشگ لوٹگ ءَ انت۔ واجہ حسین واڈیلہ۔ سلامت بات ئے جاوید جان۔ جاوید جان، منی موقف چی بیت کن؟ منی موقف ہمیش انت کہ ہما مخلوق ءَ پو کہ ما اے سجیں راج در اتکا کہ زنداناں چہ آزات بکنت ءُ بی وائی سی ءِ لیڈر اور بلوچ قوم ءِ، مجموعی بلوچ قوم ءِ، آ دنیا ءِ ہر جاگہ بہ بی، آئی ءِ رہنما ڈاکٹر ماہ رنگ و آئی ءِ ہمراہانی کہ زندان ءَ چہ آزادی ءِ یا رہائی ءِ کہ احتجاج بوگ ءَ، من گوشاں ہما مردماں پہ بوگ ءَ کہ آیاں مدامی بلوچ قوم ءِ تفاقی ءِ گپ جتا، یکجہتی ءِ گپ جتا و تاریخ ءِ توکا انچو 100 سال ءَ رند اولی رند ایں کہ بلوچ اگاں یک جاگہ کتا، گڑا ہمے رہنمایاں کتا۔ وقتی کہ ما ایشانی رہائی ءِ گپ ءَ جنیں، یا ایشانی واسطہ جہد کنیں کہ رہا بہ باں، قوم راج جہد کن، گڑا بایدیں تفاقی ءِ نعرہ بہ بی، بلوچ ءِ تقسیم مہ بی۔ پرچہ ماہ رنگ ءَ ہر وہد ءَ کہ استیں قبائلی تقسیم، سیاسی تقسیم ءِ خلاف جتا، گپ جتا و بلوچ ءِ یکجہتی ءِ گپ جتا۔ و بایدیں ما یک جاگہ بہ بیں۔ اگاں لانگ مارچ اوں بہ بی، یکے بہ بی، اگاں جہد بہ بی، یکے بہ بی، پہ راج ءِ۔ منتوار واجہ۔ مہروان، ادا چہ ظاہر ہمے بیگ ءَ کہ حق دو تحریک دو بہرانی تہا ایں، یک نیمے حق دو تحریک ایں و دومی حق دو تحریک ءِ تہا جماعت اسلامی ایں۔ جماعت اسلامی چشکہ بلوچ ءِ تہا جاگہ کت نہ کنگا، پمشکا گوادر ءِ تہا جماعت اسلامی ءِ راہشون مولانا ہدایت الرحمان ءَ حق دو تحریک ءِ نام ءَ اے تحریک دیما برت۔ بلے نوں جست ادا اے ودی بی کہ حق دو تحریک ءِ نام ءَ کہ اے اسٹیٹمنٹ ریلیز کنگ باں، اے بیان دیگ باں، گڑا حسین واڈیلہ چہ جست کنگ نہ بی، یا حق دو تحریک ءِ ہما مردم کہ حسین واڈیلہ ءِ سروکی ءَ گون انگو، یا ہما کہ حق دو تحریک ءَ گون بوتگاں، آ کجا؟ چونا اے درگت ءَ گوادر ءِ تہا ہما روچ ءَ کہ نوید محمد ءِ وڑیں ورنایاں وتر گستا کت، ہما روچ ءَ چہ زانگ بیت کہ مروچی حق دو تحریک گستا بوان ءَ و کم کم ءَ جماعت اسلامی آیگا ءَ و سیاست کنگ ءَ۔ ما اے درگت ءَ جہد کتگ کہ حق دو تحریک ءِ جارکش واجہ حفیظ کیازئی ءَ اے بابت ءَ جست بکناں، بلے واجہ بگندے دزگٹ ءَ یا بر کجام سبب ءَ کہ واجہ منی پسو نہ داتا، دنیگتا تک پسو نیاتکا، اے وہد ءَ ما اے ویڈیو ریکارڈ کنگا۔ بیا ادا شمارا اے انوگیں تپاوت ءَ یا ڈویژن ءَ چہ ابید حق دو تحریک ءِ کمیں پوسٹ مارٹم ءَ کشیں کہ حق دو تحریک بندات چون بیت۔ مڑادار چاروکاں، حق دو تحریک ءِ بابت ءَ باز براں ما گندیں، مئے ہما مردم کہ اے گلہ کناں یا زنگا جناں کہ مولانا ہدایت الرحمان ءَ یا حق دو تحریک ءَ گوادر ءِ مردم رد داتگاں۔ رد چون داتگاں کہ حق دو تحریک ءَ بلائیں بلائیں جار جتا بوتا و حق دو تحریک ءَ ہمے گوشتا کہ آ بلوچ ءِ حقانی واسطہ ڈنا درکئے۔ اے گلہ ءَ دو وڑیں مردم کناں، یکے مئے ہما بلوچ کننت کہ آ وت گوادر ءِ گراؤنڈ ءَ نہ بوتگاں و سرپد نیاں۔ آہاں تو آہانی خوش فہمی بگوشے، غلط فہمی بگوشے، یا آہاں ہما جار کہ سوشل میڈیا دیستگاں کہ آ جارانی تہا مولانا ہدایت الرحمان ءِ توار سکاں برز بوتا، آئی ءِ بیان و موقف سکاں ترند بوتگاں۔ آ ہما بلوچاں یا ہما مردماں کہ اے بیان سوشل میڈیا دیستگاں، آہاں وتی نیمہ ءَ تجزیہ جتا و گوشتگ کہ مولانا ہدایت الرحمان یا اے حق دو تحریک یک سکیں ایکسٹریم قوم پرست بیانیہ زیری و پارلیمنٹ ءَ نہ روتے۔ دومی نیمگ گوادر ءِ تہا ہما مردم کہ گراؤنڈ ءَ بیتگاں، آہاں دیستہ و زانتہ کہ مولانا ہدایت الرحمان ءِ بیک گراؤنڈ جماعت اسلامی ءِ گیں، جماعت اسلامی ءِ مردم ایشی ءَ سپورٹ کنگا۔ او گوادر ءِ تہا یا گراؤنڈ ءِ تہا ہما مردم کہ سرپداں و اے گلہ کنگا، آ ہما مردماں کہ وت حق دو تحریک ءِ خلاف مردم بوتگاں یا ہما کہولاں گوں سیادی داراں، ہما پارٹیاں گوں سیادی داراں کہ آ حق دو تحریک ءِ خلاف بیتگاں۔ اصل جاور اش کہ گوادر ءَ اے وہد ءَ حق دو تحریک کہ ودی بی و دیما کئیت، یک نیمگے گوادر ءِ سرجمیں سیاسی گل، ہما کہ پارلیمانی سیاسی گلاں، ہما باں، و دومی نیما تہنا حق دو تحریک کہ نوکیں تحریک بنا بی و اے تحریک ءِ تہا جماعت اسلامی نیما ایوکا یک فردے مولانا ہدایت الرحمان کئیت، آ دگہ درستیں مردم ہما بنت، چونکہ واجہ حسین واڈیلہ ءَ کہ بی این پی ءَ چہ در اتکا، و ہما لس مردم، لس ورنا کہ آہاں چدو پیسر جتائیں جتائیں سیاسی گلاں تہا بگندے کم و باز ٹرائی کتا، کوشش کتا، بلے اودا آہاں جاگہ نہ رستا، یا ہما نوک رستگیں ورنا کہ آہاں چدو پیسر سیاست ءِ جند نہ کتا بوتا، آ درو اتکاں جمع بوتا۔ گوادر ءِ گراؤنڈ چہ بلوچستان ءِ آدگہ گراؤنڈ ءَ کمکے جتا، اے درگت ءَ جتا بوتا، چوشکہ ما بلوچستان ءِ سطح ءَ بچاریں گڑا نیشنل پارٹی و بی این پی دو سکیں اپوزٹ پولیٹیکل پارٹی آں۔ بی این پی ءِ موقف دگرے، نیشنل پارٹی ءِ موقف دگرے۔ بلے گوادر ءِ گراؤنڈ ءَ زانے چون بوتا؟ گوادر ءِ گراؤنڈ ءَ نیشنل پارٹی ءَ یک صوبائی اسمبلی ءِ امیدوارے و بیتا واکدارے، بلے نیشنل پارٹی ءِ جند لوگ پہ لوگ شتا و آ ہمے گوشتا کہ وتی این اے سیٹ ءَ، نیشنل اسمبلی ءِ سیٹ ءِ ووٹ ءَ را ڈاکٹر مالک صاحب ءَ بدیتا۔ ایم پی اے والا سیٹ ءَ حمل کلمتی صاحب ءَ بدیتا۔ بزاں گوادر ءِ تہا آل پارٹیز کہ آئی ءِ تہا national party, be N P, مذہبی جماعت ہرچی بیتگاں، بی این پی عوامی، دانکہ سول سوسائٹی، دانکہ ماہیگیر اتحاد، ماہیگیرانی این جی اوز، ادبی گل، دروہ یک نیمے تپاک اور بیتگاں و گوادر ءِ تہا یک انچیں سرکلے یا سوسائٹی بنتا بیتا کہ ایشی تہا سیاست نہ بوتا، تانا یک سرکلے بوتا۔ اے سرکلان تہا مردمانی نامانی دیما جتائیں جتائیں پارٹی، پیپلز پارٹی، مسلم لیگ نون، تحریک انصاف، national party, be N P, be N P عوامی نبشتہ بوتگاں، بلے درستانی سرکل یک بوتا، درستانی ووٹ یک بوتگاں۔ و گوستگیں باز سالاں گوادر ءِ تہا سیاست ءِ جند نہ بوتا، گوادر ءِ تہا اپوزیشن نہ بوتا۔ حق دو تحریک ءِ آیگا گوادر ءِ تہا گراؤنڈ ءَ لہتے کار ہمے کہ بوتگ اتاں، بیگواہیں مردمانی واسطہ روانک اولی برا کشگ بوتگا۔ او گوادر ءِ تہا چدو پیسر روانک نیستا۔ گوادر ءِ تہا چدو پیسر اپوزیشن نامی چیز نیستا۔ گوادر ءِ تہا چدو پیسر سیاست تانا یک کمیونٹی ءِ مردمانی یا بگوشے کہ یک سرکلے ءِ تہا محدود ءَ کہ آ سرکل ءِ تہا مردمانی پارٹیانی نام جتا اتاں، بلے سجینانی مفادات سجین یکے دومی ءَ گوں بندوک اتاں۔ آئی ءِ تہا گوادر ءِ صحافی کنی ءِ، لبزانکی گل ءِ کن ئے، گوادر ءِ این جی اوز ءِ کن ئے، گوادر ءِ سول سوسائٹی ءِ کن ئے، گوادر ءِ مختلفیں ہما پارٹی کہ پاکستان ءِ سطح کنگا کہ آنا نیشنل سطح ءِ پارٹی گوشاں یا قوم پرست سیاسی پارٹی گوشاں، اے درو یک اتاں، اشانی تہا ہچ وڑیں اختلافات نیستا۔ او اے پارٹیانی بدبہتی ایشیں، اے پارٹیانی بیک گراؤنڈ ہمینچو پولنگ ءَ کہ گوادر ءِ تہا، گوادر ءَ اگاں اے گلہ یا اے شگان رسی کہ گوادریاں وتی زمین بہا کتگ ءَ، گڑا اسٹیٹ ایجنسیانی تہا نندوک بدبہتی ءِ گوما ہمے قوم پرست پارٹیانی کونسلر بوتگاں، پارٹیانی نمائندہ بوتگاں۔ اے درستاں وت ماں وتا ٹیکہ بہر کتگ ءَ، اے درستاں وت ماں وتا یکے دومی ءَ وش کنگ ءَ، گلائگ ءَ۔ گوادر ءِ تہا ہچ وڑیں سیاست نیست ءَ۔ گلی والا سیاست، دگانی سرا سیاست نیست ءَ۔ حق دو تحریک ءِ نیم ءَ آیگا گوں، جماعت اسلامی ءِ مولانا ہدایت الرحمان ءِ آیگا گوں ہمے چیز بو کہ سڑکانی سرا، دگانی تہا اے سیاست بنا بیت۔ یک لکیرے در ات کہ لکیر ءِ اے نیما یک نعرہ والا، اوگام والا پارٹی استا یا گلے استا، و لکیر ءِ آ دیما درستیں پارٹی تپاک اتاں، ہور اتاں۔ بلے حق دو تحریک ءَ گوں اے امیت دارگ یا مولانا ہدایت الرحمان ءَ گوں کہ آ ایکسٹریم سیاست کنت، اے گوادر ءِ مردم ءَ، گوادر ءِ لس مہلوک کہ آ گراؤنڈ ءَ چارگ ءَ بگندے انت، یک کمیں کساسی ءَ مردم ءَ اے وڑ جیڑتا بوتا، بلے گیشتر مردم در اتکگ ءَ چہ ہما گوستگیں 15 20 سال ءِ سیاست ءَ چی یا گوادر ءِ ہما گراؤنڈ ءَ کہ آئی ءَ پیشگل بستگ ءَ، گٹر بستگ ءَ سیاست ءِ نام ءَ، ہمائی ءِ بگیری ءَ در اتکگیں مردم اتاں۔ بلے مرچی چوش کہ حق دو تحریک ءِ تہا اے ڈویژن، اے دراڑ کہ ظاہر بوگا ایں، اے ہمے پدر کنگا ایں کہ جماعت اسلامی وتی دستانا محکم کنگا ایں و آہانی گوشگ ہمے بوتا کہ نوں گوادر ءِ مہلوک ءَ، او راستی ہم ہمش ایں، اے وہدا ہم گوادر ءِ گراؤنڈ ءَ دگہ اے وڑیں گلے چش مضبوط نہ ایں کہ آ بگوشی من وتی سابقہ ریکارڈ ءِ پہلی ءَ لوٹاں چہ مہلوک ءَ و نوک بیا سیاست کنیں و دیما رویں۔ اب سجیں یک انگت ہم یکیں راہ ءِ سرا آں، بلے دوریا نیشنل پارٹی و بی این پی بلوچستان ءِ سطح بلائیں اپوزٹ پارٹیاں یکے دومی ءَ گوادر ءَ یک آں۔ و یک آں اے حد ءَ تک یک آں کہ آیانی مفادات، آیانی زمین، آیانی ٹیکہ، آیانی ہمے کہ سابقہ مطلب ادارہانی تہ ءَ مردم درو یک آں و یکیں کار ءَ کنگ ءَ دیما روگ ءَ۔ پمشکا حق دو تحریک ءِ تہ ءَ اے گراؤنڈ، حق دو تحریک ءِ تہ ءَ اے لکیر نوکیں کہ در آیگ ءَ ایں یا در اتکا، اے بگندے ہما روچ ءَ در اتکگ کہ نوید محمد ءِ وڑیں ورنا یا ہما ورنا کہ آہاں بے نپ و بے سیت ءَ اے تحریک ءِ تہا کار کتگ ءُ آ در اتکاں ڈنا شتاں، آ مایوس بوتاں۔ و نوں واجہ حسین واڈیلہ ءِ اے گپانی کنگ کہ دگہ لانگ مارچ ءِ ضرورت نہ، و آئی ءِ جند ءِ پدا عکس اودا جتگ ءُ اے ہمے ثابت کنگ ءَ ایں کہ حق دو تحریک نوں تہنا یک کسانیں گروپے ءِ دستا ایں و بگندے آ گروپ ءِ تہ ءَ طاقتور تریں مردم جماعت اسلامی ءِ مردم بہ باں و آیوکیں وقت ءَ زانگ بہ بی کہ حق دو تحریک انا للہ و انا الیہ راجعون۔